بینندگان گرامی، برنامه اطلاعاتی امروز است. سرخط خبرها. حزب نهضت اسلامی تاجیکستان آماده است هستی و نیستی‌اش را با ملت بررسی کند. سرمایه‌گذاران ایرانی در دنقره 2 کارخانه خواهند ساخت. امیدجان صالحов برای تحقیر رئیس جمهوری تاجیکستان زندانی شد. کاهش ارزش روبل روسیه اقتصادیات کشورهای آسیای مرکزی را تهدید می‌کند. سبب دست به خودکشی زدن 8 نفر تاجیکان تا حال نامعلوم است. حزب نهضت اسلامی تاجیکستان آماده است هستی و نیستی‌اش را با ملت بررسی کند. حزب نهضت اسلامی تاجیکستان می‌خواهد در میز گرد با شرکت نمایندگان جامعه مدنی و حزب‌های سیاسی ضرورت وجود و فعالیت خود را بررسی کند. رئیس این حزب محیدین کبیری در صحبت با خبرگزاری آزیا پلوس گفته که در این میز گرد جنبه‌های سیاسی، قانونی، دینی و امنیتی وجودی حزب اسلامی در تاجیکستان بررسی خواهد شد. بیرون شدن حزب نهضت اسلامی از پارلمان و بیرون شدن راه نیافتن حزب کمونیست تاجیکستان و همچنین از معیار 5% نگذاشتن حزب سوسیال دموکراتیک تاجیکستان تقریبا هیچ گونه پیامد جدی برای محیط سیاسی تاجیکستان ندارد. 10-12 سال با شرکت خود در انتخابات‌های غیر شفاف همیشه به حکومت مشروعیت می‌بخشیدند و با قاعده‌های معین کرده حکومت در انتخابات شرکت میکردن. با همین قانونگذاری انتخاباتی که تاجیکستان دارد، با همین شرط و شرایط‌هایی که انتخابات در تاجیکستان میگذرد، اگر ابو ریحان بیرونی و ابو علی ابن سینا دوباره زنده شده نامزد مانند، آنها هم غلبه کردن نمیتوانند. بحث ها سر این مسئله اصلا غیر حرفه‌ای در کوچه و بازارها صورت گرفته میتواند به جدای اندازی در جامعه آورده رساند، افزود رئیس حزب. و همچنین گفت هنید آماده است هر گونه پیشنهاد و اندیشه های سالم و بی‌غرض آن را درباره هستی و نیستی حزب اسلامی در تاجیکستان بررسی کند. پیش از انتخابات در این مسئله بسیاری کسان از اکادمیک تا صاحبخانه زن اندیشه‌های خود را ابراز داشتند و ما شرکت آنها را در این میز گرد امیدواریم، گفت محیدین کبیری. سرمایه‌گذاران ایرانی در منطقه آزاد اقتصادی دنقره 2 کارخانه بنیاد خواهند کرد. قرار است شرکت ایرانی مهرگان تولید لوله‌های پلاستیکی با کردهای گوناگون راه اندازی کند. این کارخانه لوله‌های دارای ترامون یا دیامتری 3 متر را تولید خواهد کرد که تاکنون در تاجیکستان ساخته نمی شود. کار ساختن و راه اندازی این کارخانه در پایان ماه مارس سال جاری آغاز می یابد. امیدجان صالحov برای تحقیر رئیس جمهوری تاجیکستان زندانی شد. دادگاه ناحیه اسماعیل سامانی امروز امیدجان صالحov را با اتهام عضویت در گروه عمر قوتов و تحقیر رئیس جمهوری برای 17 سال و 6 ماه روانه زندان کرد. دادرسی این دادگاه حاتم رجبزاده اعلان نمود که امیدجان صالحov برای تلاش غصب حاکمیت دولتی، تشکیل اتهام جنایی، تحقیر پرزیدنت و جلب شهروندان به سازمان‌های جنایی محکوم به زندان شده و تا 4 سال نیز از حق کار در وظیفه‌های رهبری محروم می‌گردد. بزرگ مهریار وکیل مدافع امیدجان صالحov نیز این اتهامات را بی‌دلیل و اساس می‌خواند. همزمان عمر قوتov رهبر گروه 24 که دادگاه عالی تاجیکستان آن را سازمان افراطگرا و تندرو اعلام کرد درباره حکم صالحov چنین گفت: میتونم گفته که ایروزش از گروه حزب 24 یگان کس محکم نیست، در زندان هم نیست و بغض از گدایف شراف‌الدینی که در اینترپول محکم بودن آزاد شدن و ما محکم بودم آزاد شدم، بغض از این دیگه از گروه 24 عموما یگان نفر محکم است. این آدمایی که در مابین که شما میگن در مسئله امیدجان، عموما من مثلا میتونم گفته که امیدجان اگر که در گروه 24 می بود، اگر تاجیکستان خودش پرواز نمیکرد، اینکه پرواز کرد طرف تاجیکستان خودش نترسیده، یعنی که ما که میتونم او را گرفتن به مثلا به یک مقدار دروغ و گپ خطیم، باز در یک وقت شنیده بودم که او در یگان کدام سپیسلوژ با کار میکنه.
кимчию дамобайн. Ма гумон мекунам ки дар ин гап каме ноҳақӣ аст ва намедонам ба сабаби чӣ ӯро маҳкам кардагиянд ва 17 сол дадагиянд ва чӣ далел дорад. Ба хотири мо на видеозаписи ӯро гӯш кардаги ҳастем, на умуман ин шахса ма мешиносам. бахши дигари барномаи мо хабар дар як сатр. ҷопон ва барномаи рушди Созмони Милали Муттаҳид барои таҳкими марзи Тоҷикистон бо Афғонистон $4.2 миллион хоҳад дод. дар 41 ҳавзаи якмандатии интихобот ки барои интихобот ба палатаи поёнии парлумони Тоҷикистон ташкил шуда буданд, давраи дуюми интихобот доир намегардад. аввалин бор дар таърихи Ӯзбекистон ду занро бо таблиғи виртуалии гурӯҳи экстремистӣ ҳизбуттаҳрир маҳкум карданд. ба мактабҳои Қирғизистон парлумон иҷозаи расмӣ дод то пуштибонҳои молиро ҷалб намоянд, зеро ҷумҳурӣ ба кӯмаки молӣ ниёз дорад. барномаро идома медиҳем. коҳиши арзиши рубли Русия иқтисодиёти кишварҳои Осиёи марказиро таҳдид мекунад. коршиносон эҳтимол медиҳанд ки дар пайи коҳиши арзиши рубли Русия ҳаволаи пул аз ин кишвар ба кишварҳои Осиёи марказӣ то 50% коҳиш хоҳад ёфт. ба гумони онҳо камбудии интиқоли пули муҳоҷирони корӣ арзиши пулҳои миллии кишварҳои Осиёи марказиро низ дар пай хоҳад дошт. имрӯз дар Москав Созмони муҳоҷирати Русия зимни нишасти хабарӣ қонунҳои нави ин кишварро дар бораи муҳоҷирон баррасӣ кард. вале ба мо муяссар нашуд ки сабаби 8 нафар тоҷиконе ки дар боздоштгоҳи Москав даст ба худкушӣ заданд муайян кунем. дар ҳамин ҷо барномаи мо ба поён расид. худо ёру нигаҳдоратон бод.